عنده احساس. يلا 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 يا امجد، يا امجد يا عطوان. الثاني للعراق، كرة تلعب عالية خطيرة، رأسية، الله الله، خلوني أعيدها، خلوني أعيدها. قلت ولا ما قلت؟ قلت ولا ما قلت؟ افرح يا عراق، افرح، افرح يا مجروح، افرح. هكذا هو العراق، هكذا هو العراق. عليك مني سلام الله يا وطني، مهما دجى الليل إن الفجر يأتي.